आपका अपना पसंदीदा 5 टाइम वेब चैनल। جي شاهد ڀاء توهان جا ڪافي سارا ڪلام ٽڪ ٽاڪ تي اڄڪلهه ڏاڍا پيا هلن ۽ ڏاڍو انهن تي ڪافي سارا وڊيو ٺهيا آهن ته اوهان کي جس به هجي ۽ توهان جو هڪڙو واٽس اپ تي ڪافي دوستن هر هڪ ضلعي ۾ گروپ ٺاهي ڇڏيا آهن ان ۾ صرف توهان جا ئي سانگس ٿا هلن اها انهن جي محبت آهي ته توهان جو ٽڪ ٽاڪ تي جيڪي گانا هلن ٿا انهن لاء ميڊيا تي جيڪي توهان ڪم ٿئي پيو ته انهن لاء اوهان ڇا چوندؤ؟ جيڪي به دوست ٽڪ ٽاڪ جيڪي ٺاهين ٿا ۽ انهن کي لک شابس هجي ۽ جس هجي جو ههڙي دور ۾ ٽيم ڪڍي ڪري جو معنيٰ اهي جيڪي ٽڪ ٽاڪ ٺاهين ٿا هڪڙو ميسيج پهچائين ٿا هر هڪ ماڻهو تائين معنيٰ اڄڪلهه جي دور ۾ جيڪي ماڻهو انهن جي چهري تان معنيٰ کل وسري وئي آ پوء اسان جا هي دوست جيڪي اهڙا اهڙا سانگ جا ٽڪ ٽاڪ ٺاهي انهن ماڻهن تائين پهچائين ٿا هڪڙو اداسيء جو عالم چهري تان هٽائي ڪري هڪڙو خوشي جو هڪڙو گلدستو پنهنجو انهن جي منهن تي پيش ڪن ٿا وڏي مهرباني انهن دوستن جي. جيڪا ٿي سا گذري چوس وڃي، ڇڏ ڪاوڙ کي مون سان ٺاهه ڪري. جيڪا ٿي سا گذري چوس وڃي، ڇڏ ڪاوڙ کي مون سان ٺاهه ڪري. ڏک وڇڙڻ جو نه سهي سگهندو. پنهنجي ننڍڙي عمر نه تباهه ڪري. هيو ٽائيم رکيل ٿي دير گهڙي. اها ڳالهه اڄ هتي ويو اچڙي. جي جند ٿو ڇڏائڻ چاهي مون مان. پنهنجي مرضيء کان آگاهه ڪري. ڏک وڇڙڻ جو نه سهي سگهندو. پنهنجي ننڍڙي عمر نه تباهه ڪري. راڳ جي توهان کي مڪمل ڄاڻ آهي ۽ توهان سڀني راڳن کي ڳايو آهي، سڀني راڳن کي سٺي نموني سان نڀايو پيا ته اوهان هينئر جيڪو ڪمپوز ڌنيون اڄڪلهه ڳايو پيا اهي خاص ڪهڙن راڳن ۾ توهان ڳائيندا آهيو؟ اسان جي ناظرين کي ٻڌائڻ چاهيو ته مهرباني ٿيندي. سائين ڪمپوزيشن ته اسان جون هونديون آهن. راڳ هر راڳ مٺو هوندو آهي. پوء هاڻي جنهن راڳ مان هڪڙي ڪا هڪڙو هڪڙو هوا جو ڪوٽ آهي اهو. پوء جاتون جنهن به راڳ مان هڪڙي ڪا ڪمپوز ٿي وئي ڌن هڪڙي مزو ڏيندي ته اسان اتون ڳائيندا آهيون. ماشاءالله تمام سٺو. هو لڳي چوٽ وئي چاهت جي. آهي ڳالهه سڄي قسمت جي. منهنجي دردن جي پرواهه نه ڪنهن کي ڪائي آ. مون کي به هلائيندو جنهن دنيا ٺاهي آ. مون کي به هلائيندو جنهن دنيا ٺاهي آ. ڪيو دشمن جنهن جي خاطر دنيا وارن کي. ڪيو دشمن جنهن جي خاطر دنيا وارن کي. ڇڏيو دوست سڄڻ مون جنهن جي ڪري دل وارن کي. اڄ سوئي ڪري ويو جاني مون کان جدائي آ. مون کي به هلائيندو جنهن دنيا ٺاهي آ. مون کي به هلائيندو جنهن دنيا ٺاهي آ. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.